یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم لا تخزنا في الدنيا والآخرة اللهم لا تخزنا في الدنيا والآخرة اللهم أعزنا ولا تذلنا وآتنا ولا تهرمنا وآثرنا ولا تؤثر علينا وأرزنا وارزقنا رب اغفر وارحم أنت خير الراحمين امر اللہ اسے بڑے گناہگار تسن معاف کر دے اللہ جی سارے حال تیرے فرما اے میرے اللہ دین و دنیا دی کامیابیاں عطا فرما دین و دنیا دی سرفرازیاں عطا فرما اے میرے اللہ جتنے مسلمان مرد عورتاں بچے بوڑھے پریشان نے اللہ پریشانیاں دور فرما تنگ دست لوگوں کی تنگ دستیاں دور فرما ربنا اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولأحبابنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات رب اغفر وارحم أنت خير الراحمين امر اللہ دکھیوں دے دکھ دور فرما پریشان لوگوں دی پریشانیاں دور فرما یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھر دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے اے میرے اللہ سب نو صحت کاملہ عاجلہ عطا فرما اے میرے اللہ جب تک سن زندہ رکھنا اے میرے اللہ ایمان اور صحت سلامتی عطا کرنا یا اللہ سارے جسم دے ایک ایک عضو نو تا حیات سلامت رکھنا ایک ایک عضو نو تا حیات صحیح رکھنا جب تک زندہ رکھنا صحت اور ایمان دی سلامتی عطا کرنا جب موت آئے اے میرے اللہ سنو کلمہ نصیب کرنا خاتمہ بالخیر کرنا اے میرے اللہ خاتمہ بالخیر کرنا یا اللہ دنیا و آخرت دی عظمتاں عطا کر دے کامیابیاں عطا کر دے اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں چھوٹے بڑے فوت ہو گئے نے اللہ تو انہوں معاف کر دے اے میرے اللہ جنت دا داخلہ عطا کر دے خاص کر اللہ سارے والدین تیرے فرما جنہوں نے والدین زندہ نے انہوں نے والدین خدمت دی توفیق عطا فرما تو جنہوں نے والدین فوت ہو گئے نے اے اللہ میرے سمیت ان سب دے والدین کو معاف کر کے جنت میں اعلیٰ مقام عطا کر دے اے میرے اللہ پاکستان دی حفاظت فرما یا اللہ عالم دنیا عالم اسلام دی خیر فرما اللہ اس دیش وطن تا قیامت آباد فرما اے میرے اللہ دنیا و آخرت دے اندر سب کامیابیاں عطا کر دے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتوں اکیلے نے اللہ زندگی کا اچھا ساتھی عطا کر دے اے میرے اللہ جڑے جوڑے بے اولاد اللہ مدیہ جوڑیاں بھرپور کر دے نیک صالح نرینہ اولاد عطا کر دے اے میرے اللہ جنہیں کل بیٹے بیٹیاں مجبوری اکھاں دی ٹھنڈک بنا دے یا اللہ جنہیں دے بچے بچیاں جوان نے رحمتہ کر دے مہربانیاں فرما دے اچھے گھر عطا کر دے اچھے نصیب عطا کر دے اچھا ماحول عطا کر دے اے میرے اللہ بیٹے بیٹیاں بھی متعلق ساری زندگی سکھ عطا کرنا چین عطا کرنا
اطمینان عطا کرنا. اولاد کے بارے بیٹے بیٹیاں کے متعلق ساری زندگی پریشانیاں تو بچا کے رکھنا, ازمائشوں تو بچا کے رکھنا, دکھ تکلیفوں تو بچا کے رکھنا. اے میرے اللہ سے مسجد مدرسے میں اور جتنے تیرے گھر میں اللہ سب کو قیامت تک آباد فرما, تعاون کرنے والے نے تعاون کو قبول فرما. اے میرے اللہ تیرے بندے بندیاں تیرے گھر دی خدمت کرتے نے, اپنے استطاعت کے مطابق اللہ خرچ کر دے نے. اے میرے اللہ تو انہیں مال اندر, جان اندر, اولاد اندر, سونے نیک کاروبار اندر برکتیں فرما دے, رحمتیں فرما دے, بچے نیک کر دے, کامیابی نصیب کر دے. اے میرے اللہ دنیا و آخرت کے اندر کامیاب فرما دے. یا اللہ سانو اپنی زندگی دی آخری نماز بھی با جماعت سونے طریقے سے پڑھن دی توفیق اور ہمت عطا کرنا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. اے میرے اللہ جنہیں دوستوں نے حصہ ڈالیا قبول فرمانا ہے, خاص کر میرے بھائی رضوان قمر, اللہ مدد مال اندر جان اندر برکتہ فرما دے, رحمتہ فرما دے. سارے ساری زندگی اپنے علاوہ کسی کا محتاج نہ کرنا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين.